فرانسىيەدىكى بىر سوت مەھكىمىسى يۇنىكلو ۋە زارانى ئۆز ئىچىگە ئالغان تۆت ئاتاقلىق كىيىم-كېچەك شىركىتىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىدىن پايدىغا ئېرىشكەنلىكىگە ئائىت ھەق تەلەپ ئەرزىنى قوبۇل قىلغان. بۇ ھازىرغا قەدەر چەت ئەللەردە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىدىن پايدىغا ئېرىشىش بىلەن ئەيىبلىنىپ ئېچىلغان تۇنجى داۋا بولۇپ ھېسابلىنىدۇ. فرانسىيە ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، پارىژ دۆلەتلىك تېررورلۇققا قارشى تۇرۇش تەپتىش مەھكىمىسىدىكى سوتچىلار دۆلەت ھالقىغان شىركەتلەرنىڭ ئىنسانىيەتكە قارشى تۇرۇش جىنايىتىگە چېتىشلىق ئىكەنلىكىگە دائىر ئەرزىنى تەكشۈرۈشكە باشلىغانلىقىنى دەلىللىگەن. بۇ دېلو بۇ يىل 4-ئايدا شەرپا چىرىكلىككە قارشى تۇرۇش گۇرۇپپىسى، پاكىز كىيىم-كېچەك ھەرىكىتىنىڭ فرانسىيە تارمىقى، ياۋروپا ئۇيغۇر ئىنستىتۇتى ۋە خىتاي لاگېرىدا يېتىپ چىققان فرانسىيەدىكى بىر ئۇيغۇر ئايالنىڭ ئەرزىگە ئاساسەن تۇرغۇزۇلغان. فرانسىيە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئەرزدارلار ئىندىتېكس، ئىسپانىيەنىڭ زارا شۇنداقلا يۇنىكلو، فرانسىيەنىڭ داڭلىق كىيىم-كېچەك گۇرۇھى بولغان SMCP ۋە داڭلىق ئاياغ كىيىم شىركىتى سكېچېرنى شەرقىي تۈركىستان پاختىسى ئىشلىتىش بىلەن ئەيىبلىگەن. ئوكس جەمئىيىتى ۋە ۋاشىنگتونغا جايلاشقان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ يېڭى دوكلاتىدا بېيجىڭنىڭ چەت ئەلدىكى ئۇيغۇرلارغا بېسىم ئىشلىتىش ھەرىكىتىنىڭ 30قا يېقىن دۆلەتكە تارقالغانلىقى ئاشكارىلاندى. دوكلاتقا قارىغاندا، بۇنىڭ سەۋەبى ھۆكۈمەتلەر بېيجىڭنىڭ كۈچى ۋە تەسىرىدىن قورقىدىكەن. قاچىدىغان يەر قالمىدى، خىتاينىڭ ئۇيغۇرلارغا بولغان خەلقئارالىق بېسىمى ناملىق دوكلاتتا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان چېگرا سىرتىدىكى باستۇرۇش ھەرىكەتلىرى ئۈستىدە تەكشۈرۈش ئېلىپ بېرىلغان. دوكلاتقا قارىغاندا، دۇنيادىكى كەم دېگەندە 28 دۆلەت خىتاي بىلەن ئۇيغۇرلارنى پاراكەندىچىلىك سېلىش ۋە قورقۇتۇشتا ھەمكارلىشىۋېتىپتۇ. بۇلارنىڭ ئىچىدە ئەڭ ئاساسلىق بولغىنى ئوتتۇرا شەرق ۋە شىمالىي ئافرىقا دۆلەتلىرى ئىكەن. دوكلاتقا قارىغاندا، 1997-يىلدىن 2016-يىلغىچە بولغان ئارىلىقتا خىتاي 23 دۆلەتتىكى 851دىن ئارتۇق ئۇيغۇرلارنى تۇتۇپ تۇرۇش ۋە چېگرادىن قوغلاپ چىقىرىشتا رول ئوينىغان. 2017-يىلدىن باشلاپ بېيجىڭنىڭ پائالىيىتى كۆرۈنەرلىك ئاشقان بولۇپ، 15 دۆلەتتىن كەم دېگەندە 695 ئۇيغۇر تۇتۇلغان ياكى خىتايغا سۈرگۈن قىلىنغان. ئامېرىكا تەتقىقاتچىلىرى خىتاينىڭ غەربىي شىمالىدىكى قىتئەلەرئارا يادرو ئوق بېشى باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا ئۈچۈن 100دىن ئارتۇق يېڭى سىلوسنىڭ ياسالغانلىقىنى بايقىغان. ئامېرىكىدىكى جېيمىس مارتىن يادرو قوراللىرىنى كېڭەيتىش تەتقىقات مەركىزىدىكى تەتقىقاتچىلار ئېرىشكەن سۈنئىي ھەمراھ سۈرەتلىرى يۈمېن شەھىرىگە يېقىن نەچچە يۈز كىلومېتىر قۇرغاق قۇرۇقلۇقتا نۇرغۇن پائالىيەتلەرنىڭ ئېلىپ بېرىلىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بەرگەن. تەتقىقاتچىلار 100دىن ئارتۇق قۇرۇلۇش ئورنىنىڭ ھازىر بار بولغان باشقۇرۇلىدىغان بومبا قويۇپ بېرىش ئەسلىھەلىرىگە ناھايىتى ئوخشايدىغانلىقىنى تەكىتلىدى. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا شەھەرلىك ھۆكۈمەت خوڭكوڭنىڭ خىتايغا ئۆتكۈزۈپ بېرىلگەنلىكىنىڭ خاتىرە كۈنىدە ئۆتكۈزۈلىدىغان ئەنئەنىۋى نامايىشنى چەكلىگەن. 1997-يىلدىكى تاپشۇرۇپ بېرىش مۇناسىۋىتى بىلەن ھەر يىلى دېموكراتىيەنى قوللايدىغانلار يىغىلىشلار ئۆتكۈزۈلگەن ۋىكتورىيە باغچىسىنى تاقالغان بولۇپ، كىشىلەرگە بۇ يەرگە يىغىلسا جازاغا تارتىلىدىغانلىقى ئاگاھلاندۇرۇلغان لوزۇنكىلار ئېسىلغان. خوڭكوڭنىڭ باش كاتىپى جون لى بېيجىڭ دېموكراتىيەنى قوللايدىغان يىغىلىشلارنى باستۇرۇش ئۈچۈن يولغا قويغان دۆلەت بىخەتەرلىك قانۇنىنى ئاقلاپ، كېلەر يىلى مۇقىملىقنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن بۇ قانۇننى تېخىمۇ ياخشى ئىشلىتىدىغانلىقىنى ئېيتتى. شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئۇن خىتاي ۋىرۇسى يۇقۇمىدا ئىقتىسادىي قىيىنچىلىققا دۇچ كەلگەن دۆلىتىنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنى ياخشىلاشقا تىرىشىدىغانلىقىنى بايان قىلدى. كورېيە مەركىزىي ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، كىم جوڭ ئۇن خىتاي كومپارتىيەسى قۇرۇلغانلىقىنىڭ 100 يىللىقىنى تەبرىكلىگەن. كىم تەبرىك سۆزىدە ئۆزلىرىنىڭ دۆلىتى بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتىنى ياخشىلاشقا تىرىشىدىغانلىقىنى بىلدۈرگەن.